سلام دحن دوعلكم زغوركم تملكتنا على قدام قطري ساعه 6 فرعان زحرنايم زيناتات حيزا قريب لكم مس زيناتات الساعه هافت غورو مس ملا سميا استوديو تلفزيون تكراي حبراو صانحيت كلون ايون مكتالكم اقدم يعدم فلما نملا تختلت امنه اسلمنا انكو عن مبل 1447 بعد عيد الفطر ابصحكم ابصحنا بمبال ناب فلما زينا يسجر بريزيدنت جيزا ممحدار تግራይ ታደሰ ወረደ وعلى ህዝቢ ኣብ ትሕቲ ኮማንዶ ፖስት ምዝጸንሓ ከባብታት መምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ንምስላጥ ከተማ አላማጣ እዮም بريزيدنت جيزا ممحدار تግራይ ታደሰ ወረደ ምስ ነበርቲ ኣብ ትሕቲ ኮማንዶ ፖስት ዝጸንሓ ከባብታት ዞባ ደቡብ ኣብ ዛዕባታት ሰናይ መምሕዳር ልምዓትን ካልኦት ጉዳያትን ዘተካይደለው وعلى ልምዓት ኣብ ትሕቲ ኮማንዶ ፖስት ዝጸንሓ ከባብታት መምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ብዝብል መሪ ሓሳብ እዩ እቲ وعلى ዝሳነ ዘሎ ኣብቲ መድረኽ ንፕሬዚደንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ሓዊሱ ኣማኻሪ ፕሬዚደንት ትግራይ ኣይተ ዓለም ገብረዋህድ ዋና ማሕዳር ዞባ ደቡብ ኣይተ ዝናቡ ገብረመድን ኣዛዚ ግንባር ደቡብ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስን ካልኦት ላዕለዎት ሓለፍቲ መንግስታውን ሰራዊትን ተረኺቦም ኣለው وعلي بريتوريا بمولونت كتكبر جزءاتها وحدنت تجراي كرجاجتن تمزابلت وجنات نعم مربتهم كملسون سعرنا كنحيي لجبا كبل حفشوا بيت مغري قدات أسلمنا تجراي تسويعهم نمبل حدشحن 440 شعاتن جزاز غبر بعد عيد الفطر تقتلت امنت أسلمنا باستفلاليو هايمانة أو تحسطو أبو جودنا سماعات مقلة أخبرهم تسفاي تادس تملكيت والله مبل شحن 447 عامة هجرام بعال إدى الفتر عمنتنا مرار مسلم محبر سبنا بسترخولهم أو كتما مغالة خبيرهم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى الله أكبر الله أكبر سمع الله لمن حمده بريزيدنت حفشاو بيت مخر قدات اسلمنا تجراي شيخ آدم عبد القادر محبرسه مسلم تجراي أبصوم نسلام دعانا جبرس أنيحيهم حزون نسلام بحوار كنزمري قبايلهم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين كلنا هذا سلام كنسعرنا هنا من كنياتهم سلام من دحدي الله همزمنا كنسجراين خليه مالتيو هنا أب رمضان لدو على تجبري وصو سلا سلام خزلة بالسلام كنسعرنا هنا كنكاسقسنا هنا يا إن شاء الله تعالى دو على كنجبرنا هنا عيد مباركون وكل عام وأنتم بخير السلام عليكم ورحمة الله وبركاته والناس صحافي حفشاو بيت مخرج قدات اسلمنا تجراي حج محمد كحسابي قديم عيد نايل جسن متحلاين ورحكم زخنا بمحبار زلون زي ولا بمحجاز عيد الفطر بحوار كخور وحبيرهم عيد الفطر كنبقل كلنا أتي قندي ترجمو مكفال انتخون نتوم ستقومو جناتنا بمحجاز نزيب اللهم بمهاب نحومان بمتياق نزعرقو بمخدان كخون يقبع عيد مالت ناي حبر دستانبر كب عقمي نلعلي وصعيتات بموصع زقبر بعال أيخونن حزب تجراي وعلى سلام بريتوريا بزي مفتصامم أبعد سقام كونتات كم زول زحبرو حج محمد كحساي وعلى سلام بريتوريا بمول إنت كتجبر جزاتها وسن تجراين تمزابلتنا مربطهم كملوسن سعرنا نحيي لبرم وعلى بريتوريا بمول إنت زي مفتصامو جن أشحت تمزابلتي وجناتنا جنا نام مربطهم أي تملسون سلذي ملا محبر سب عالم نزي كونتات تجراي حزز اللاتو أي سلام أي كنات سلام نكخون تمازابلتي بسلام نام مربتهم نكملسو مرحتي بوليتيكا ساقمم بلزب نكفتحو صعرنا نحيل مسجد على النجاشن ملمع سرحت قعدت كم سجمرة زردو حج محمد كحساي اتمسجد أبين يسكوك مزجب يسرح مهلا ويحبرهم نجاشي نبذل عليه لمعات نمتاو أب خلته 137 هكتار مريت زعرف 10 حدا بروجكت تنصيرهم الله أزيهم بقدم صعب
ናብ ስራሕ ንምእታው ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ንርከብ ብተወሳኺ ድማ ነጃሺ ኣብ ዩኔስኮ ንምምዝጋብ ተንታቲቭ ንክምዝገብ ሙሉእ ዶክሜንት ናብ ዝምልከቶ ኣካል ካብ ዝበፅሐ ብዘጋጣሚ እዚ ክንገልጸልኩም ንፈቲ ኣብ እዋን ጾም ረመዳን ንማሕበረሰብ ሙስሊም ብዝተፈላለዩ ገበር ሰናይት ንዝተገበሩ ስራሕቲ ምግባር ሰናይ ተጠናኺሮም ክቕጽልን ንዝገበርዎ ሰናይ ስራሕ ድማ ሓጂ መሐመድ ካሕሳይ ኣመስጊኖም ነቲ በዓል ብሰላም ክሓልፍ ንዝገበሩ መሓውር ጸጥታ እቶም መራሕቲ ሃይማኖት ኣመስጊኖም مبل 1447 ዓመት ዒድ አልፈጥር ንህዝቢ ትግራይ በጀት ኣብ ዝተኸልከለሉን ኣገልግሎት ባንኪ ኣብ ዝተዓጽወሉን ኮይኖም የብዕልዎ ከም ዘለው ማሕበረሰብ ሙስሊም ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ብሕታዊ መዋጽኦ ህዝቢ ትግራይ ሓድነቱ ዝያዳ ምጥንኻር ከም ዝኾነ ድማ እቶም ማሕበረሰብ ሙስሊም ተዛሪቦም ጸብጻብ ታደለ ዳኘው እዩ ተኸታቲልና ክንምለስ ካብቶም ዘለውና በዓላት ሓደ ዝዓበይ በዓልና እዩ أزاوت زياجن بتعم خبيد خونه تاتي جلو نبانك معصالو نا إيكونومي معصالو كل نجا بتعم خبيد خونه تاتي جلو مسلمنا ناس السلام يسبوك ناس السلام من قديو نحن خزي خطبة عزوائنا لنا خطبة عزوادي فتحنا لموسى بربي بحيل ربي دعاء نقبر تم تمزاولون إن شاء الله حجزنا حوافرنا عدم لمملاس قال سنا حيلنا نسرتنا إن شاء الله تعالى بحيل ربي كل نجر كقنع يمنا احنا تسفنا نورا دحرو البورتريا او زلنا له 2018 عامت كويناس كالي تግራይ كالي زحشه سلام كالي حشه نا ايكونومي منقسقاسات كالي زحشه خونتاتنا نصب نيرنا بتوخص دمصخ مصل غبو مسواتي مغسلتي ناي كوينات عنوت نبره تطويلو قبل حشه سلام كنش كشاغرنا لخل وعلي نيرتي وعل بورتريا كبهال كله تدارادر تطرح يغوني تداراديرمو ادارادر تاكلات ونلو يا اتوم ادارادر تاكلات نزي وعل بورتريا وحس كوينو تفصامنتو نخرغاغص نواعلم زخونو اجام كتصاوتو خخللو زلو صقم بخبيدي مولو تግራይ اسلامي كساناي تولاد بمولو تغودي زلو سدتኛታት ببزحلونا اب تندا زنور شو عطعم زغور سبات لونا እዚኦም መንገድ ክረኽቡሎም عدم كوست خاتولهم سلازي كلنا خوينا منقدنا نستاخذوا المنقد كنصير لنا زلاق مفتاح لايزم تفناقلتي ان شاء الله لو عدم مملاسيه عدم لكم ملسو እንደገና وحسنا بللو منقدي عدم اتيوم صريحهم كنورو سرحتኛታትዮም ገባራትዮም ما شاء الله تبارك الله تمازالتنا نهالقو صباح نغو معراب تግራይ ملس كبهال كلو مريت يخون هاجر لبهال حزبي ود معراب تግራይ لي يولو معراب تግራይ كبهال يخلي النازي كابزي قلت حليفك سواءونت እዩ እቱ ውዕል ቡርተሪያ ጊዜ ገደብ ክህልወለዎ ኢሉ አና ናብ መረበቶም ክምለሱ ከለው ውሑስ ብዙኾነ መንገዲ አዎም ከም ሓዳድር ልኽእል አካል ጸጥቶም ክሕሰሎም ልኽእል አካል ሒዞም እዮም ካትዩ ልግባቶም ተፈናቀልትና ትግራዋይ ኣብታ ኩናት ከመይ ነርና ኩላና በሓባር ነርና ኣብ ምስ መጻና ናብዚ ግን ፍርቅና ስልጣን ደየቲ ፍርቅና ድማ ካልኦት ኮይና ነገር ግን መጀመሪያ ህዝብ ከቀድም ኣለዎ ኣብ ህዝብ ዘሎ መላእኽታ ከቀርለዎ نهزب كبر لهم كاتم تهزب مفتاح كركب له مفتاح كركب تخوينه حدنت كفتر كله مسرته قلنا حدنت فقرك مسلو تقراوي تعمل لك تخالو متن حدنت واستيمو لازم تفنقل وجنات لكم اللسو بالتخالو حجز كجبر كحجز وصايد ما بالتخال ان متنو كنت تحاورينا شغل ولا من قد ايهلو ህዝብ ትግራይ ናይ ሸሓት ዓመት ተመክሮን የወይ ምሕደሩ ፖለቲኩ ወታደሩ ዲፕሎማሲው ካውዚ ሓሊፉን ናይ ሰላም አምባሳደር ኮይኑ ቀድም ሽሕን 500 ዓመታት ቀይሕ ባሕሪ ሸጊሩ ብዓለመና በሰላማዊ መንገድ ለማሓዳደረይ ካብ ተመክሮና ተማሂርና ንጥንካሬና ልግለጸሉ ሓድነትና ይኸም ተጋሩ ያው ኣብዛ ሓለፈውን ሪኢናዮ ኢና እቲ ፖለቲከኛ አይባህሉን ማእኸሉ ትግራይ ተጋሩ ይልገበረ ፖለቲካዊ አጀንዳ ክትሕዝ ኣለዎ ስሳትካ ምድምማጽ ለለካ ጸገም ክፍታሕ ክኽእል ኣለዎ متصلاءنا تدمامسك سسات كالي تدمامصلو منقدي خلي ايغباي تغتلتي امنت اسلمنا كتما عدغرات نمبله 1447 غزه زخبر بعل عيد الفطر بزتفلالي هيمانوتاو تحستو اخبيرهم اتوم تغتلت امنت اسلمنا مبله 1447 غزه بعل عيد الفطر انتخبرو غزاتاو حدنت تግራይ كرغاغصن تمزابلت وغناتنا مربتهم كملسون وعلي بريتوريا بمولنت كتكبر صعرنا كنحيل يغبا إلهم
በዓል ዒድ አልፈጥር እንትነኽብር ዝተጸገሙን ካብ መረበቶም ዝተመዛበሉን ኣብ ኬንዳ ዘለዉ ወገናት ብምሕጋዝ ክነብዕሉ ይግባእ ክብሉ ተኸተልቲ እምነት እስልምና ከተማ ዓዲግራት ገሊጾም ኣብ ወርሒ ረመዳን ኣመንቲን ተጾሙ ትርጉም ጥሜት ብዝግባእ ዝርድኡሉን ከም ዝነበረን ስግኦም ብጾም ብምእሳር ኣቢሎም ናብ ፈጣሪ ዝያዳ መቕረቢ ከም ዝጥቀምሉን ኣብ ጸገም ዘለዉ ወገናት እውን ብምሕሳብ ካብ ዘለዎም ከካፍሉ ከም ዘኽኣሎም ተኸተልቲ እምነት ወሲኾም ገሊጾም ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ ዓዲግራት مبل 1447 بعل عيد الفطر تختلت ሃይማኖት አመራርሓ ዞባ ደቡብን ከተማን ኣብ ዝተረኸብሉ ኣብ ከተማ ሽረንዳ ስላሴ ተኸቢሮም ተኸተልቲ እምነት ነቲ በዓልን ተኽብሩ ካብ ቤተ ንብረቶም ተመዛቢሎም ኣብ ጸገም ወዲቖም ዝርከቡ ወገናትን ካልኦት ዝተጸገሙ ናባይ ዘይብሎምን ዝኽኣልዎ ብምሕጋዝ ከም ዘኽብርዎ ተዛሪቦም ኣቦ መንበር ቤት ምኽሪ ጉዳያት እስልምና ከተማ ሽረንዳ ስላሴ ሼኽ ከድር ዓብዱ ተኸተልቲ እምነት እስልምና ነቲ በዓልን ተኽብሩ ልሙድ ዝኾነ ስርዓት ምትሕግጋዞም ብዝተፈለየ መልክዑ ክቕጽልሉ ከም ዝግባእን እቲ ኣብ ልዕሊ ተጋሩ ተፈጢሩ ዘሎ ክልከላን ዕፅዋን ዝፈጠሮም ጸገማት ንምፍታሕ እቲ ዘለዎ ነቲ ዘይብሉ ብምክፋል ሃይማኖታዊ ግቦኦም ክፍጽሙ ምዒዶም ተወካሊ ምምሕዳር ከተማ ሽረንዳ ስላሴ ኣይተ ጉዕሽ ደበሱ ብግዶም ማሕበረሰብ ሙስሊም ምስ ኣሕዋቱ ተኸተልቲ ካልኦት ሃይማኖታት ብምዃን ተመዛበልትን ግዝኣታዊ ሓድነት ትግራይን ክሳብ ናብ ንቡር ዝምለስ ዝተለመደ ምትሕግጋዙ ክሕይል ከም ዝግባእ ሓቢሮም ከም ጸብጻብ መለሰ ኣባዲ ሰዓብቲ እምነት እስልምና ነበርቲ ከተማ ማጨውን ኣላማጣን መበለ 1447 በዓል ዒድ አልፈጥር ብዝተፈላለየ ሃይማኖታዊ ስነ ስርዓት ተኽቢሮም ብርክት ዝበሉ ሰዓብቲ እምነት እስልምና ከተማ ማጨውን ኣላማጣን መበለ 1447 ዓመት በዓል ዒድ አልፈጥር ኣብ ዘኽበርሉ እዋን እቲ በዓል ንዝተጸገሙ ወገናትን ብሰንኪ ኩናት ካብ መረበቶም ዝተመዛበሉ ወገናትን ዝተፈላለዩ ሰብኣውን ንዋታውን ሓገዛት ብምግባር ክበዓል ከም ዘለዎ ሓቢሮም صحفي قدات اسلمنا زوا دبوب شيخ كدر عبد القادر جوهر ابت اوان اب زسمع ومدره مسلم حبرت سبب بعد 1447 عامت بعد عيد الفطر انتخبر تقدين كان تملاخي خان بمبعل طرح زيكونس كم تلمود نستصقمو بسنك كينات كاب مربتهم استمزابل وغنات بمحجاز كبعلو كم زغبا غليصوم صحفي قدات اسلمنا كتما ماچو شيخ دغوي يوحنس كم زبلو ማሕበረሰብ ሙስሊምታ ከተማ በዓል ዒድ አልፈጥር እንተኽብር ልዕሊ 85,000 ብር ብምትእኽኻብ ን277 ጠዋርን ሓጋዝን ዘይብሎም ጽጉማት ወገናት ንፈጥሪ ዝውዕል ሓገዝ ከም ዘከፋፈሉ ሓቢሮም ሰዓብቲ እምነት እስልምና ከተማ ማይጨውን ኣላማጣን ከም ዝበልዎ መበል 1447 ዓመት በዓል ዒድ አልፈጥር ኣብ ከባቢኻ ዘሎ ጽጉም ብምሕጋዝን አንጸራዊ ሰላም ክነግስ ዱዓ ብምግባር ክበዓል ከም ዘለዎ ገሊጾም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት بعل عيد الفطر وعلي بريتوريا بزي متكبارون مستي زلو كبان عصوان منغستي فيدرال ابد صقام كونتات كوينوم يبعلو كم زلو مناسي امنت امنت اسلمنا كتما مقاله غليصوم اتم مناسي امنت اسلمنا تمزابلتن غزاتاو حدنتن كملسو حدنتهم كمزت اناخيرو غليصوم بلاي شفراون زواددو صبصاب نسات تسفاي كم صعب كتوروا مبل 1447 بعل عيد الفطر أب كتما مغلة تخبيرو أبت بعل ززراربنا يوم من أسي أمنت إسلامنا وعلى بريتوريا بمول النت بزي متكبارون منجست فيدرال باجتنا بتقراي مخل كالو زو صعوبة غطبا قلولا بعل عيد الفطر أب يتقام كوينوم يحلفوا وكم زلو يقلتو يخون بر زلو نزيولو بمكفال اتبعال يبعلو وكم زلو دما يردو قدم خزنا خورا نورنا يو بوزح نقري خزقين مزلولونا ايكونومي تجنا يخون بزلولونا صراحة نجارات مغزغز مالتي أو بيبلت جينا الحمد لله يا مسلم حبرتسه بتو ناي اسلمنا لأززلو لمسرت تشجر لسه أنا مالتي تحقق جينا نوصلوا معالتي الحمد لله رب العالمين سبع عقمي دخبر ردله إيكونومينا برأي كلام فلوتي جن تزلوا نزيولنا تحقق جزء
ካፍታ ዘለቶ ብቁራሹ ሓንቲ ጉርሻ ክልተ ጉርሻ ንዓኻ ሓንቲ ጉርሻ ንጽጉም ሓውካ ይድብል ሰላም ይበረና ያው ኳዓ ል1400 ሜትር 7 ኢዳላ ዓረፋ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ተመዛበልቲ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ብዘይ ምፍጸሙ ኣብ ኣጸጋሚ ኩነታት ይርከቡ ዝበሉ እቶም ኣመንቲ እስልምና ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ብሙሉእነት ክትግበር ግዝኣታዊ ወሰን ትግራይ ከይተሸራረፈ ክኽበርን ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱን ከምኡውን ሓድነት ህዝቢ ትግራይ ንምብታን ዝግበር ዘሎ ሽርሕን ምፍሻል ከም ዝቃለሱ ይገልጹ። ከምንም በላይ ዝወጣት እዚ ሰላም ይደልዮ ሰላም ከድልዮ ተኮይን ደሞ ያው ሓድነትና ስጢምና ማለት እዩ ብጦርነት በኃይል ልፍታሕ ነገር የለይ خذحنا نقوله مالتي أو تناهي ما نتأكل ولا لقنا يفتو ناي رمضان ناي سولاتنا وقت مالتي دعاء جورنورنا فتار سلام كم تناي أو زعد زي حياة الكريسيسينيا أو تشجيرينيا الناس سلام كم تنا مالتي دولي مالتي عندنا نقدر تقرأوا كل حد نتفطر بهاي ما نتهم بلي فلي بتجارو بلتخلنا حجزنا نا بوتهم للناس كنت على لنا كل جزء تقرأ كم تقرأ تخبيرة قداي بوليتيكا قداي تتان من أسيد ما ززقو كحلنا هو كم من أسيد مثلا كل زلنا قداي عدون قداي هجرنا حسيو تجوار أو خبرنا هو مبل حدش حنا 440 شوعتن بعد عيد الفطر أب كتمخصم تغتلتي هيمانة السلمنان عدوماتا جايشن أبسترخبلو بدموع سنة سرعة تخبيرهم مكتل أبو منبر بيت مغري قدايات السلمنا كتمخصم شيخ عبد العالم محمد كلام تغتلتي هيمانة السلمنا أب أوان صوم رمضان زرعيو متحجازن مدققافن كأسالنت كلوي قبايلهم بعد عيد الفطر انت نخبر دمان استسقموا وقنات بمحجاز كخون كم زلوو اتم مكتل أبو منبر وسيخم جليسهم ابتباع الاسترخبو كنتباع كتمخصم ايتتوكو هايلو بقدوم محبر السبب مسلم نتبع الانتخبر بهالي مكالن متحجازن بمتنخار كخون كم زقباء حبيرهم أبز حزوان صلاة حزب تግራይ ሓድነትና ንምብታንን ዝገብርዎ ዘለው ሽርሕ ንምፍሻል ተወዲብካ መቅላስ ይግባ ኢሎም እቶም ከንቲባ ተኸተልቲ ሃይማኖት እስልምና ነበርቲ ከተማ ኣክሱም ብግዶም በዓል ዒድ አልፈጥር ዓቕምን ዘይብሎም ወገናት ብምሕጋዝን ካብ ዘላቶም ብምክፋልን የኽብርዎ ምህላዎም ሓቢሮም ከም ጸብጻብ ፍስሐ መዝገበ زيناتات عيد الفطر እንዳቀጸሉ እዮም ዝኸበርኩም ተመልከትና ኣብ ከተማ ዓብይ ዓዲ መበለ 1447 በዓል ዒድ አልፈጥር ብድምቀት ተኸቢሩ ኣብ ልዕሊ ትግራይ ተነቢሩ ዘሎ ክልከላ ዘስዕቦ ቁጠባዊ ቅልውላው ብምትሕግጋዝን ብምድግጋፍን ክንሰግሮ ኢና ኢሎም ኣብቲ በዓል ዝተረኸቡ ተኸተልቲ እምነት ፕሬዚደንት ሸሪዓ ቃዲ ከተማ ዓብይ ዓዲ ሼኽ ሰይድ ሞሳ ከም ዝበልዎ ማሕበረሰብ ሙስሊም በዓል ዒድ አልፈጥር እንተኽብር ዘለዎን ዘይብሉ ብምክፋል ከኽብሮን ሰላሙን ሓድነቱን ምጽናዕ ድማ በሓድነት ክቃለስ ጸዊዖም ከንቲባ እታ ከተማ ኣይተ ተኽላይ ተስፋይ መርኣያ ምክኣልን ምክባርን ዝኾነ በዓል ዒድ አልፈጥር ሃይማኖታዊ ትውፊቱ ሓልዩ ናብ ወለዶታት ንክሓልፍ ማሕበረሰብ ሙስሊም እጃሙ ክፍጽም ብምትሕስሳብ ብውዕሊ ፕሪቶሪያ ተረኺቡ ዝነበረ ሃዋሃው ሰላም ንምዝራግን ግዝኣታዊ ሓድነት ትግራይ ንወረርቲ ሕሊፍካ ብምሃብን ነቲ ውዕሊ ብዕሊ የፍርሶ ዘሎ መንግስቲ ፌደራል ማሕበረሰብ ሙስሊም ክኾንኖ ይግባእ ኢሎም ከም ጸብጻብ ንጉሰ ማርያም لوم عمت زخبر زلو عيد الفطر بزلو كلكلان بجتن استفلالو ጸገማትን ኣብ ከቢድ ጸገም ኮይና ነኽብሮ ለና ኢለን ደቂ ኣንስትዮ ተኸተልቲ እምነት እስልምና በዓል ዒድ አልፈጥር እንትነኽብር ዘለዎን ዘይብሉ ብምክፋልን ብምትሕልላን ክኸውን ይግባእ ድማ ኢለን ንስሓ ተስፋ ያዳልያቶ ሓቢርና ንከታተል نفط اندحر زي باجاج اندحر زي سريحان تاكسي اندحر زي سريحان ابز حسبك يخطو علي تخئلن دوما زون اندحر زي رخيبكا دق خاታይ ተውልዑም ገዛ خرايታይ تخفل አጎዝኡ ዘሎ መጨሰብ ገዛ خراይ ዘለኒ የጸገመኛ ስለዚህ ረቢ يጽبقልና ታይሞ ኣብዝለለናዮ ኩነታት 3 ዓመት ለሕለፍናዮ ችግር አው ተወሳኽለላ እዚ ኩስኽና ተሎ ብጣዕሚ ከቢድ ጽዕንቶ እንድነዎ ግን ኣብ ሕርስ ግዜ خيدا ولي حكمنا ويلنا حكمنا قحو يلي كبهال تلو لقاطما نموت شجرني اسكعموت للصح مالتي استاتني بطعمي خبيت رمضان الحمد لله بخير ودينا يو كنتات نشتي حيزنا يو
أهل الكيرات نشتي تزحاحيلهم يوم جن بتزلنا إن شاء الله الحمد لله بتزلنا تحقاقيزنا دحلفنا ينيرنا رمضان حماينا زلنا ما كابزر هوازي نزولة ربي يوقعنا كل نجار بطن يوم هم حادث وخين كاجن كل نجار يساقع لك هم تجارو حبرتنا أنا خيرنا بسلام قال سلام نسرحنينا إذا متفانا قال سبحان الله كل سدرا نيروم يخدموا نيروم هافاتم يم نيروم زصدقوا نيروم حجة جن بس زمت أخونا تاتجن عبتين دايم زلوا ناب عدم مليسهم نعمتا كصدقهم نابرهم كمرحو نربي لمن كاب جزء فينا قلم تيقرأ تميت مسؤول حمامات يقالوا له نبلتخ على النعقمي مالت هزوي لهزوي تحاوير ناسي الأم زبعل جزيخون أو نخلو درج بنخلو عقمي أنت بزالة الناس كذا نلعب تخافيلنا أنت حلفنا يا زاك زيك نوصينا زي ولو نخهب حوابيرك بلعك ستي رب فائد لنا أيو سلازي أنتم حواتنا زلكم مالتي مسحواتكم كينكم تحقاقيسكم تدقاقيفكم كتوعلو بتحت النايم الكت ببزلنا بزعامنا لا تحاورنا لا تحقاقزنا نوصل لنا هزو تقراي مولو ابنة اسلمنا تختلتي انقع عيد على الفطر انقع صحكم يل نقول اوج زله اب تقراي زله مسلم حواتنا انقع صحنا زيناتات تلفزيون تقراي اندقص اليوم زخبركم تملكتنا حزن ما زيناتات سبورت بمسارحتنا مرسايلك قربيو حبيرنا نكتاتل يمسجن هافتو سلام زخوركم تملكتنا نساعة تدالو زيناتات سبورت حزق قريبا لكو مثل زيناتات سبورت ساعة دما مرسايلم فلما صوتا كعس أجري لعلوي لإثيوبيا لومي ببركز زولو قطماتي مقصيرة مساريت أمزلو بمسارة زي أب مدب خلت الزلاقان تاسودا عدوا لومي مس نفاس سلك لافتو أبزن ورات صوتا خلتن حارت عوتا ألم سجد أدماسون أشنا فيه تسفاين نجان تاسودا عدوا قولات زول صوتون كوين ملهم نزوت يسعيبو دما غانتا سولدا عدوا كاب 13 قطمات 10 شوعات نطو حزا ل 50 درجاون نغزيو كتعبي لازا غانتا دسي كتما ب 25 نطو نمدب خلته تمرح زلا غانتا انت تخون غانتا هلابا كتما دما بمعره 25 نطو بجول افالاي خلاي درجه تقميطالم ودر أتلتيكس وشت جزء عالم 2026 عامة فرنجي أبولند كتما تورون تجمير له أبتو درت ساتف زلا أتلت برك حيلهم دما بحد شحن 500 متر ودر قدم نقطع وتك قدم قمتوهاي بالله غاز غير تعدل أوارد ولو كم سعب دما ك40 مبل 21 ودر شامبيونا اتلتيكس ويت جزا عالم 2026 باسرالانت كوياسكو بومورسكي بولاند امكياد يركب او تودر كاب 118 هاجرات 674 اتليتات ب 27 عينات تودرات امس تافيركم بولاند نخلع غزيا تودر تسنادو زلام ابو ودر ويت جزا عالم 2026 فريات تግራይ ዝኾነት اتليت برك حيلهم بغويا 500 متر مصاري صوتا اكايدا كاب مدب خلته قدم درجه بمحاز نفس محلفهم أتليت بركة حيلهم ب4 دقيقة 10 سكندن 66 مايكرو سكندن بمؤتاوية سنبت نابي زكاد ودر فصامة حليفة زلام أبي مدب خلته مس بركة حيلهم استورا درا شمونت أتليتات اتن 3 طرحين نفصامة زورا در نطبي رخيبا بولنداويت كلاوديانن كينياويت سوزانن مس بركة حيلهم نفصامة زحلفة أتليتاتين كابي مدب حدا 3 كمون كابي مدب 3 أتليتات
ካብ ምድብ ክልተውን ንብርቂ ሓየሎም ሓዊሱ 3 ኣትሌታት ብድምር 9 ኣትሌታት ኣብ ውድድር ጉያ ፍጻመ 1500 ሜትሮ ሰንበት ኣብ ዝካየድ ውድድር ክነሓንሓየን ካብ ኩለን ዝበለጸ ቁልጡፍ ሰዓት ኣመዝጊባ ዘላ ኣትሌት ብርቂ ሓየሎም ልዑል ግምት ረኺባ ብርቂ ሓየሎም እተሪኦ ዘላ ብቕዓት ድማ ናእዳ ረኺባ ጓል 20 ዓመት ኣትሌት ብርቂ ሓየሎም ብውድድር ጉያ 1 ማይል 1500 ሜትሮ 3000 ሜትሮን 5000 ሜትሮን ብትሕቲ 20 ዓመት ክብረ ወሰን ዓለም ሰበረት ብልጽቲ ኣትሌት እያ ቅድሚ 4 ዓመት ኣብ ኮሎምቢያ ተኻይዱ ኣብ ዝነበረ ውድድር ሻምፒዮና ኣትሌቲክስ መናእሰይ ዓለም ብጉያ 1500 ሜትሮ መዳዳ ወርቂ ኣጽሒፋ ምንባራ ይዝከር ኣብ ካልኦት ውድድራት እውን ብርክት ዝበሉ መዳዳታት ዝተዓወተት ንእስቲ ኣትሌት ብርቂ ሓየሎም ዝነኣድ ውጽኢት ኣብ ምምዝጋብ ትርከብ ኣትሌት እያ ዝኸበርኩም ተመልከትና ንሎም ቀዳም ዝሓዝናዮም ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ነዚ መስል ነይሮም ናብ ሃብቱ ክምልሰኩም ብወገን የብዛዝ ይመለኹ ሰላም ዜናታት ስፖርትን ዘቕርበና መሳርሕትና መረሳ ሃይላ መስጊነ ዝኸበርኩም ተመልከትና ደጊምና ንመላእ ተኸተልቲ እምነት እስልምና እንኳዕ መበል 1447 ዓመት በዓል ዒድ አልፈጥር ኣብፅሕኩም ኣብፅሕና ብምባል ዜናታት ቴሌቪዥን ትግራይ እውን ኣብ ዜና ክንፍንብቶ በብዘለኹሞ ብሩኽ መዓልቲ